السلام علیکم۔ اینو نن ہیت کرون واٹس ایپ آ پاسورڈ امر تخرہ، صحیح ءِ۔ واٹس ایپ آ پاسورڈ تخنگ نا تمام آسان ءُ طریقہ، نم تینا موبائل it تینٹ نم تینا واٹس ایپ آ پاسورڈ تخنگ کیرے با آسانی اٹ۔ اور اگر نم ننا چینل آ پوسکن بسورے تو ننا چینل ءِ ضرور سبسکرائب کبو اور بیل آئیکن ضرور پریس کرے تاکہ ہر ویڈیو نمے با آسانی اٹ ملے۔ اور نن تینا واٹس ایپ نا لنک ءِ بھی دا کمنٹ it تسنن اور ہمودے ضرور فالو کبو، ٹھیک ہے۔ چلو ویڈیو اسٹارٹ کینہ، نما ٹائم ءِ ویسٹ کپنہ، ٹھیک ہے۔ کانہ داسہ نن تینا موبائل نا اسکرین آ، ٹھیک ہے۔ داسہ نن تینا موبائل نا اسکرین آ بسن، صحیح ءِ۔ اور نن تینا موبائل نا واٹس ایپ ءِ اوپن کون۔ واٹس ایپ ءِ اوپن کننگ آن پد دا زی آ ننے تھری ڈاٹ نظر بریک، دا تھری ڈاٹ او داڑے۔ تھری ڈاٹ آن پد نن صفا شیف آ لکھک سیٹنگز۔ سیٹنگ آن پد اوکا پد کلک کرین تہ، اوکا پد لکھک داڑے پرائیویسی۔ صحیح، پرائیویسی کلک کون۔ پرائیویسی آن پد صفا شیف بون۔ صحیح، داڑے پائک پرائیویسی چیک اپ۔ او صفا شیف دادے۔ او دادے privacy check up. Privacy check up آ کلک کرین تہ، اوکا پد نن برون صفا شیف داڑے Add more protection to your account۔ ہنداڑے کلک کون تہ، اوکا پد نن ٹو اسٹیپ ویریفیکیشن، ہنداڑے نن کلک کون تہ، اوکا پدا نن ٹرن آن، ہنداڑے کلک کون تہ، اوکا پد ننے داڑے پاسورڈ تخوئی، صحیح۔ داسہ نما مرضی، تینا نمبر نا آخر ءِ تخرے یا موٹ ءِ تخرے، شش داڑے مطلب انگ خلوئی، صحیح۔ اور ای داڑے تینا نمبر نا نیمہ ءِ خلیوہ، صحیح۔ 0320 27، صحیح۔ وری داڑے پائک، وری ہمو خلبو کوڈ ءِ ساگوئی، صحیح۔ وری نن خلون 0320 27۔ داڑے پائک سیو۔ سیو کرین تہ ننا واٹس ایپ آ کوڈ تخنگو، صحیح۔ داڑے نن کینہ تہ سیو۔ اور موبائل نا دا ملوک if data, data ءِ آن can, صحیح، ڈیٹا آن مس۔ داسہ نن سیو کون تہ، صحیح۔ سیو کرین تہ، تہ واٹس ایپ آ کوڈ تخنگو، صحیح۔ مچے ہُرے کننگے، صحیح۔ مچ ٹائم ہلو انشاءاللہ، صحیح ءِ۔ کوڈ تخنگ ٹی صحیح ءِ، تخنگا کوڈ صحیح ءِ اودے۔ اور نن تینا موبائل ءِ وری داسہ اوپن کون، صحیح ءِ، واٹس ایپ ءِ ہُرن تخنگانے، تخنگتنے، صحیح ءِ۔ نن تینا واٹس ایپ ءِ اوپن کرین، داسہ پاننگ ٹی داڑے کوڈ ءِ خلبو، صحیح ءِ۔ اودے صحیح پن پائک، صحیح۔ نن تینا واٹس ایپ نا پن ءِ خلون۔ داڑے 20، 0320 27 ملنگا دا وڑ۔ صحیح، نم ہندا وڑ اٹ تینا واٹس ایپ آ پن تخنگ کیرے۔ صحیح، اگر ننا نمے ویڈیو پسند بسنے تو ننا چینل ءِ ضرور سبسکرائب کیرے۔ صحیح، ٹھیک ہے، اللہ حافظ۔